اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ دوستو، جیویں کوں پتہ ہے تہاکوں کہ اساں ڳئے ودے ہاسے ٹور دے اتے۔ ٹور دے اتے ماشاءاللہ اساں اس ٹائم پہنچ آئے ناران دے وچ، الحمدللہ خیر خیریت نال۔ بہرحال رستے ٻہوں ڈینجرس ہن تے دل تھام کے ساکوں ٻہݨا پئے تے اساں ول وی چلو اللہ اللہ خیر کر تے پڄ آئے ہیں ناران کاغان۔ رات ہوٹل تے رہیا سے تے تھکے ودے ہاسے بڑے کافی دیر دے، کیونکہ 24 گھنٹے پورے اساں سفر کیتے سے گݙیاں دے اتے، تے رات اساں ریسٹ کیتے تے ہݨ ماشاءاللہ پہنچے ہیں۔ باقی تساں پچھلے ولاگ وی ݙٹھے ہوسن۔ تے اڄ تہاکوں میں ناران دا پورا ویو ݙکھیساں، خوبصورت ویو ہوسی۔ جنہاں حال تک ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مار چا سبسکرائب۔ بالکل تھی ڳئی اساں دھاں دھو گھدے، فریش تھی ڳئے، کپڑے شپڑے چینج کر گھدے۔ باقی میرے نال والے دوست وی میرے تیار تھئے کھڑن۔ سامݨے ذیشان بھائی کوں ݙیکھو، اے وی تیار تھیا کھڑے۔ ٻیا ذیشان بھائی، ایکوں تاں ٹک ٹاک the کم ہے، اے نہیں سݨدا پیا میری ڳالھ، بھئی میں کیا الیندا کھڑاں، کیا ٻولیندا کھڑاں، لیکن ایکوں زیادہ تر ٹک ٹاک the کم ہے۔ چلو، اے وی ساݙا بھرا سٹار ہے، دل خوش تھیندا پئے۔ دل خوش کیونکہ انہاں پہاڑاں کوں ݙیکھ کے کیوں نہ تھیوے، سامݨے ݙیکھو گلیشر ہن، پہاڑ ہن، تے دل خوش تھیندا کیوں نہ تھیوے۔ باقی انہاں کوں پچھوں بعد، کیونکہ حال اچ انہاں کوں لڳی کھڑی ہے بکھ۔ تے ڄلدے ہݨ ناشتہ کرݨے والے، ناشتے دا ویو وی تہاکوں ݙکھیساں۔ سامݨے ناشتہ کرݨے اتھاں کے ناشتے the point ہے۔ تے باقی عوام ساݙی ادھی کر رہی ہے، اساں وی ہݨ ویندے پئے ناشتہ کرݨے اتھوں کنوں۔ اے سامݨے سئیں بٹ کڑاہی اینڈ تکا، اتھوں اساں ہی ہوٹل توں کریسوں ناشتہ۔ آئے ٻیٹھے ہیں ہوٹل تے آئے ٻیٹھے ہیں، لیکن ناشتہ ذیشان بھائی کوں نہیں ملدا پیا۔ اے ذیشان وی پریشان ہے تے عوام کافی ہے، تے پتہ ہے سارے نال والے تے اے وی ٻیٹھن سارے، انہاں کوں حالی ناشتہ کائنی ملیا۔ بہرحال ݙیہدے ٻیٹھے ویٹراں دے منہ کوں، پر آ ویسن۔ چلو کوئی ڳالھ نہیں، اے باس سامݨے ساݙا باس کھڑے تھیا، نہ کوئی کمپنی دے جنہاں دے کٹھے اساں آئے ودے ہیں، ساݙے باس نے۔ باقی ادھی عوام ناشتہ کر کے چلی ڳئی، باقی اساں ٻیٹھے ہیں تے ساݙا آ ڳئے سئیں ناشتہ، کہیں دوست بھرا کرنا ہووے۔ اے ساݙا ناران دا ناشتہ ماشاءاللہ چنے اور انڈا فرائی ہے۔ باقی ساݙے کول آ ڳئے سئیں اے روٹی چپاتی والی۔ تے کہیں دوست بھرا کرنا ہووے جی بسم اللہ، نال ول ساکوں تاں پتہ ہے بکھ لڳی ٻیٹھی ہے، باقی جوان میرے جھلیندے نہیں پئے۔ اے ذیشان وی انہاں کوں بکھ ݙاڈھی لڳی ٻیٹھی ہے، ساکوں وی لڳی ٻیٹھی ہے۔ ناشتہ کر کے نوں والی دے بعد ملدے ہیں۔ اللہ ناشتہ کر کے تے ناشتہ کر کے ہݨ ویندے پئے۔ جیپاں ساݙیاں ریڈی ہن بالکل۔ جیپاں نے آپاں ہݨ ڄلسوں جھیلاں دے اتے۔ کر کے ناشتہ کر کے ول اساں آئے نے تاں عینکاں دے کول۔ تہاکوں تاں پتہ ہے عینکاں والی توں گھن گھدے سے۔ شانی بھائی کوں عینک لڳی کھڑی ہے، ایں شان بھائی کوں عینک لڳی کھڑی ہے۔ میں وی عینک پائی کھڑا ہاں، کیویں لڳدا کھڑا ہاں تساں دے سامݨے۔ ول آ ویندے اساں جیپاں کول، جیپاں وچ سوار تھیندے پئے۔ اے سئیں جیپ ہے نا اپݨا۔ ایں جیپ دے وچ آپاں سوار تھیسوں۔ پہلے جیپ میں تہاکوں ݙکھا گھناں، کیسیاں پیاریاں جیپاں ہن اتھوں دیاں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ تے ہݨ اساں ایویں سمجھو سوار تھیندے پئے ہیں، سوار تھیوݨ دے بعد ول ویسوں۔ جتھاں اڳلا ویو ہوسی ول او تہاݙے نال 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 شیئر کریندا ویساں۔ اے جیپ وچ سوار تھی ڳئے ہیں، بالکل اوکے تھی ڳئے ہیں جی۔ اتھاں نہیں پیا آندا بندہ۔ بندے اتھاں نہیں آندا، موٹے بندے نے۔ کتنے بندے ہو؟ بندے کمفرٹیبل کریندے پئن کہ بندے کتنے ٻہہ ڳئے۔ تے تہاکوں پتہ ہے ہݨ سفر ہے سارا، تہاکوں پتہ پہاڑی دا۔ ول سئیں اساں جیپاں اچ سوار تھی کے اساں نکل پونے ہیں جھیلاں والے پاسے۔ تے اے سارا پہاڑی دا اور ڈینجرس، ٻہوں ہی ڈینجرس رستہ ہے، یقین کرو۔ بس اڄ ساݙے ایویں پورا سفر جیڑھا لودھراں توں اساں کیتے نا ناران تک، ساݙا اتنا او نہیں تھیا کہ ساکوں ݙر لڳیا ہووے، لیکن جیڑھا اے سفر جیپاں دا ہئی، یقین کرو ساریاں دے ایویں چیکاں ہک دفعہ تاں نکل ڳئن۔ جیڑھا اے رستہ ہا جیپاں، انہاں دی کوئی ایسی ایہا ہے کہ اے لوگ چلیندن تے انہاں دا دم ہے کہ اے چلائی ودن، لیکن ساݙا دل اتھاں نہیں تھیندا کہ اساں ایں رستے دے اتے آؤں۔ بہرحال اساں بہت ݙر ڳیا سے ایں رستے دے آ کے، کیونکہ اتھاں صرف اور صرف جیپاں آ سڳدن، باقی کوئی شے نہیں آ سڳدی۔ ایہے لوگ ہن جیڑھے جیپاں دے عوام کوں چا تے سیر و تفریح کرن۔ سامݨے پہاڑ ݙیکھو، گلیشر ݙیکھو، تے اور رستہ ڈینجرس ݙیکھو۔ باقی ذیشان بھرا پچھوں ول جھمر لا ݙتی ہے، کیونکہ گݙی دے وچ تہاکوں پتہ گݙی نویں ہے، اوندے وچ لڳیا ہے، ایمپ شیمپ لڳیا ہے۔ ول اساں ایویں سمجھو خوشی کنوں اساں ویندے پئے ہیں۔ ݙوجھی ڳالھ ہے جھمر شمر لئی ویندے ہیں، خوشحال تھی کے چس چئی ویندے ہیں۔ باقی تساں لوگ وی آؤ اتھاں کن ٹرو پھرو اور جھیلاں دے اتے آ کے ناران آ کے چساں چاؤ، اساں وی چساں چئی ودے ہیں۔ باقی رستہ تہاݙے سامݨے ہے، میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اتھاں کراسنگ وی ہے، گݙیاں آندیاں ویندیاں پئن، لیکن تلے اگر ݙیکھوں چا تاں بندے کوں چکر آ ونڄن، اتنیاں گہریاں کھائیاں ہن۔ تے باقی سامݨے اساں اپݨی لوکیشن دے اتے پہنچ آئے ہیں۔ تے گݙیاں ساریاں تہاکوں تلے نظر آندیاں پیاں ہوسن، میلہ لڳیا کھڑے، اتنے سینکڑاں دی تعداد وچ گݙیاں ہن۔ کیونکہ جتنے لوگ وی اتھاں آندن، پہلے اتھاں کن ایں جھیل دے اتے آندن۔ ایں جھیل دا ناں میں تہاکوں اڳاں ݙسیساں۔ فی الحال اساں اتھوں گݙی دے اتوں اتر چکے ہیں تے سامݨے گݙیاں لائن لڳیاں کھڑن، کیسی خوبصورتی اور کیسے عوام اور گلیشر سامݨے۔ ول اساں ڄلدے پئے ہیں تھوڑا جیہاں اڳلی لوکیشن دے اتے۔ اے سامݨے جھیل، ایں جھیل دا ناں وی میں تہاکوں ݙسیساں، کافی لوگاں کوں تاں پتہ ہوسی ایں جھیل دا، لیکن میں وی تہاکوں ݙسیناں، جنہاں کوں نہیں پتہ ول میں انہاں کوں ݙسیساں۔ باقی ڄلدے ہیں، پہلے تھوڑا جیہاں گلیشر ہے نال، اتھاں گلیشر دے اتے ڄل چکے ہیں جناب۔ ہݨ تہاکوں ڄل سلائیڈنگ برف والی ݙکھیناں۔ فی الحال ڄلدے پئے ہیں۔ ذیشان بھائی وی اتھاں ڳئے کھڑن، سارا قافلہ جیڑھا وی ہے، سارا قافلہ اتھاں ڳیا کھڑے۔ باقی یقین کرو، میں تاں پیا میں تھک تے ہݨ میں چڑھ نہیں سڳدا۔ باقی رستے اچ تساں ݙٹھا ہوسی، رستے کیویں ہن۔ تے تہاکوں پتہ عام گݙیاں، پرائیویٹ گݙیاں تاں اتھاں نہیں آ سڳدیاں، نہ ہی کوشش او کرن کہ اتھاں آ سڳن۔ باقی ڄلدے سکیٹنگ آپاں وی کرینے۔ تے باقی تساں جیڑھے دوستاں کیتی ہووے، تساں وی ݙسائے۔ حال میکوں ایویں سمجھو سانس چڑھیا ہووے۔ تے اے رستے تساں آپ ݙیہدے پئے ہوسو۔ دھاڑ وے، میں تاں پیا ایویں تھک، کیونکہ فرسٹ ٹائم اتھاں کن میکوں، فرسٹ ٹائم میں اتھاں آیا۔ تاں پتہ پہلے تاں کیا نہیں ہے۔ باقی عوام ݙیکھو سکیٹنگ کریندی پئی ہے برف دے اتے۔ یار، میکوں تاں سانس چڑھ ڳئے ذیشان۔ باقی ڳالھ ہے، ڄلدے ہیں اتھاں کن ویڈیو شیڈیو بݨینے کوئی اپݨے ٹک ٹاک تے۔ تے قافلہ اپݨا وی اتھاں آیا ٻیٹھے۔ ول جیویں میں گلیشر دے اتے پہنچاں، اتھوں ݙو خان بھائی جیڑھا نا برف چیندے پئن، کیونکہ تہاکوں پتہ اتھاں بجلیاں the system, او فریجاں والا تاں ہے کائنا، اتھوں برف چا ویندن۔ ول اتھاں اپݨے دکاناں تے، ہوٹلاں تے، یعنی کہ برف لئی، بوتلاں شوتلاں ٹھنڈیاں کیتیاں ہی برف نال۔ اتھوں اے گلیشر دے اتے سارا سارا قافلہ اتھاں آیا کھڑے۔ ول اتھاں چساں چیسوں، ذری برف ہک ٻئے کوں مریسوں۔ تے باقی ہک ٻئے نال، کیونکہ تہاکوں پتہ ہے برف دے ول اونویں چس آندی ہے۔ سامݨے ساݙا باس وی ودے ساݙے نال، تے باس تھوڑا سلپ تھیندا پیا ہئی۔ تے باقی ڄلدے ہیں ہݨ آپاں ذیشان ہوراں نال ذرا ہک برف نال کھیݙسوں۔ باقی اے عوام ݙیکھو چساں چئی پئی ہے۔ تے اساں وی ڄلدے ایویں سمجھو چساں چینے ہیں ہݨ۔ تے اے باقی عوام وی ساری ساݙی کھڑی ہے تھی۔ موٹا بھرا ساݙا ایویں ݙیکھو چس چیندا پئے۔ تے اے بݨویندا پیا، اپݨی ٹک ٹاک the video بݨیندا پیا۔ فی الحال اے سلپ تھیوݨ کوں نہیں ݙیندا پیا کہ یار میں ڈھہہ پواں تاں کیا تھیسی۔ تے باقی اکرم بھائی وی کھڑے سامݨے، ٻئے دوست وی سارے کھڑن تھے۔ اساں اتھاں ویڈیو شیڈیو ٹک ٹاک the shoot کریندے پئے ہیں، باقی اتھاں چساں وی چیندے پئے ہیں برف نال۔ باقی جئیں چس چاوݨی ہووے برف دے ول او ہک دفعہ ناران آ ونڄے اور چساں چاوے جیویں اساں چیندے ودے ہیں۔ باقی برف دے یقین کرو اتنا مزہ آندا پئے، ایں ٻال کوں ݙیکھو کیویں برف دے اتے چس چیندا پئے۔ تے اے اساں وی ایویں چاوݨی ہے ہک دفعہ، کیونکہ برف دے اتے تے ول تہاکوں پتہ ہے مزہ آندے ہک دفعہ گھمݨ پھرݨ دا۔ تے اے پہاڑ سرسبز پہاڑ، ایویں سمجھو دل کوں سکون ملدا پئے، ذہنی فریشمنٹ تھیندی پئی ہے۔ اور اے بھرا وی ساݙا ول ایویں سمجھو ویڈیو شوٹ کرویندا پئے۔ باقی وی سارے اساں لوگ چساں چیندے پئے۔ ول اے ساݙا گروپ دے وچ فوٹو شوٹو شوٹ کریندے پئے تاکہ ہک یادگیری رہ ونڄے سارا سارا گروپ۔ ول ایندے بعد سئیں اساں اتھوں چساں چا گھدن، ویڈیو شیڈیو بݨا گھدن۔ ایندے بعد ول اساں روانہ تھیندے پئے ہیں۔ ول ڄلدے ہیں اڳلی لوکیشن دے اتے۔ دوستاں نال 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 ویڈیو ایویں شیئر کیتی رکھساں۔ اور جنہاں کوں حالی تک وی ساݙا چینل ماڑا جنہاں سبسکرائب نہیں کیتا، ول جلدی نال مارو چا سبسکرائب، کیونکہ ول ویڈیو تہاکوں پتہ ہے مزیدار ہے۔ محنتاں نال میں اے ویڈیو بݨائی ہے۔ باقی تساں ہݨ نہ سبسکرائب کرو یا لائک شیئر نہ کرو ساݙی ویڈیو کوں، ول تہاݙی مرضی ہے۔ ول سامݨے کشتیاں پن، ایں کشتی دے ہک خاص ڳالھ میکوں نظر آئی ہے، جیڑھی سامݨے ݙیکھو قیدی نمبر 804۔ تے ݙیکھو کہ اے محبتاں ہوندن، اے پٹھان لوکاں دیاں محبتاں ہن۔ ول اساں آ ویندے ہیں جھیل دے اتے۔ جھیل دا پاݨی ݙیکھو کتنا سبز پاݨی ہے، بالکل ہی زبردست اور آؤٹ کلاس۔ تے باقی عوام کشتیاں دے اتے چساں چیندی ودی ہے، اساں وی ڄلدے ہیں۔ اساں وی کشتیاں دے جھوٹے گھنسوں، لیکن حالی فی الحال ولاگ تھیندا پئے لانگ، ایں ولاگ دا اتھیں اینڈ کرینے، کل والا ولاگ تساں ݙیکھسو۔